دوستو جيڪو حال آهي پي پي آر جيڪو اسان ڪون ٿا گهٽائن پر اسان جي پيٽ جي پوري جا زماني الله ڪري هي ڀوتار اسان سان گڏ آفتاب خان جيڪو اسان جو چيئرمين آ ۽ طارق خان مستوئي ۽ نظام خان پيرل خان اسان جو ڳوٺ جو وڏيرو پيپلز پارٽي جو آ هي اسان غريبن کي پکا پکا جيڪو ملن ٿا سڀ الله ۾ جيڪو حال هر بجيٽ ۾ اسان کي ملندو آ پوء ڪي ماڻهو اهڙا هوندا آهن مخالف اڪثريت ته گلا شڪايت ڪندا آهن اسان ڪا گلا شڪايت نه هر دفعي اسان کي هر شيء ملندي آ. جيئي ڀٽو اهي ڏاڙهي لٿي آ. اسان ووٽ پي پي ڪندا آهيون جيتري ته حياتي آ پي پي کي ووٽ ڪنداسي. نعره تڪبير. نعره ڀٽو. سائين هڪڙو منٽ سائين توهان ٿورو توهان کان اهو پڇڻ چاهيون ٿا پيا ته ڪجهه ماڻهو اها ڪجهه ڏينهن کان وٺي پروپاگنڊا ڪن ٿا ته chairman U C Dangano Sardar Aftab Khan Gopang صاحب جيڪو ماڻهن جا ڪم نٿو ڪري ۽ جيڪي به بجيٽ اچي ٿي پاڻ هڙپ ڪري ٿو توهان ڇا ٿا ان تي چوڻ اسان چاهيو؟ اهو چئون ٿا ته اهو جيڪو سڃو بکيو هوندو اهو پاڻ کائيندو. مان طارق خان مستوئي کي سڃاڻان ٿو هي اسان جي قوم کان وٺي ستن پيڙهين کان سردار آ. جو سڃو بکيو هوندو کائيندو کي الله جو گنج آ باقي مخالف جيترا به هوندا اها ته اسان جي شڪايت ڪندا نه. طارق خان کي مان چڱي طرح سڃاڻان ٿو ذميدار آ نظام خان پاڻ سڄي دنيا سڃاڻي هي ته قوم جو سردار آ ان جي لاء شڪايت کڻون ته خدا پڄي نه باقي سچ ته سچ آ جيڪي سامهون توکي چئون ٿا پر ڪيترا ماڻهو ٿا اسان جيڪي حياتي آهي سچ چونداسين هي سڃو بکيو ته ناهي جنهن کي بجيٽ جي پرواهه ته ڪونهي هي بجيٽ جي آسري تي آ هي مخالف جيترو به چون اصل صاف ڪري ٿو غريبن جو ڪامريٽن جو عوام جو خذمتگار آ جيئي آفتاب خان سدا جيئي زنده باد آفتاب خان آفتاب خان اجائي بڪواس ٿا ڪن هي چيئرمين شريف صاحب آ ۽ خانداني گهر آ سرداري گهر آ ائين ڪنهن به همدردي عوام سان نه ڪئي آ جي سردار آفتاب خان ڪئي آ جيڪي بڪواس ڪن ٿا اهو بڪواس پنهنجي بند ڪن. توهان ڇا ٿا چوڻ چاهيو؟ مهرباني آفتاب خان گوپانگ جي سردار صاحب جو اسان کي ملي پيو پکا هر وار تي اسان کي جيڪي بجيٽ هوندي آهي ان ۾ اسان کي ورهائي ونڊي ڀائرن کي ڏيندو آهي مهرباني ٿورو هن جو سردار صاحب آهي جيڪو ها توهان ڏيو الاول سردار صاحب توهان کي هن ٽرمس ۾ يا گذريل ڪيترا به ٽرمس آهن توهان کي ڪجهه مليو آهي جي جي ها بلڪل مليو آهي سائين ماڻهو جي مختلف راء آهن ته سردار صاحب اسان کي ڪجهه نٿو ڏي ڇا خيال آهي توهان جو نه نه اها غلط ڳالهه آهي افواهه اها غلط سردار صاحب اسان جي معنيٰ خدمت ڪئي آهي باقاعده ڏنو اٿئي اسان کي. ناظرين توهان پاڻ ٻڌو ٿا ته هتان جي ماڻهن جي راء آهي ته سردار صاحب هن ٽرمس هجي يا گذريل ڪيترن ٽرمس ۾ سردار صاحب هر دفعي غريبن کي هر مهيني ۾ ڪجهه نه ڪجهه ڏي ٿو ڇو ته تعلقي سجاول ۾ ٻيا به چيئرمين آهن ليڪن هر مهيني ۾ ڪجهه نه ڪجهه غريب عوام کي جيڪو به آهي ڏي ٿو پيو رپورٽ ذوالفقار علي ديناري ڏسندا رهو ڪوشش ڊجيٽل نيٽورڪ.